السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض، تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم۔ لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم۔ فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاہ و منگہانی بلوچ راج ءِ میر و سرداریں بچ و شیرزالیں مات و گہار و چک و اولاداں۔ جنگی قانون، اصول، پیم و راہ و رہبند۔ بدر ءِ تہا لہتے عجیبیں حال و واقعہ پیش ات کہ مشرکین مکہ و پہ ہمے خبر آہتتنت کہ اللہ ءِ رسول و آئی ہمراہاں ختم بکننت و آیانی طاقت ءَ چہ آیانی زورا ہمیشہ وتا ایمن بدارنت۔ بلے اللہ ءَ دگہ کارے کرت و اللہ رب العزت ءَ ہمے قدر مہربانی کرت کہ وتی رسول ءَ را رحمت ءِ ہنچیں شہمے داتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی ہمراہاں گیشتر ہمے ہبر ءِ سرا شور و صلاح کرت کہ اے مئے قوم ءَ، مئے براتاں، مئے عزیزاں، اشانا فدیہ گرن و خون بہایش گرن و یلہ اش کنن۔ نتیجہ ہمے در کیت کہ مئے یک احسانے آیانی سرا بیت کہ آیانی ساہ ءِ بدلہ ما چہ آیاں یک کسانیں مالے گریں و ہمے مال پدا کارا کیت اے امت ءِ اے دگہ کارانی تہا کہ دستش تنگ انت و طلب و تقاضیش باز انت۔ آ وقتا اللہ رب العزت آیان اے چیز اجازت دات و اللہ ءِ مشیت و مرضی ہم ہمش ات کہ اشانی سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مہربانی ءِ یک ندارے ببیت و یک احسانے اشانی سرا پشت بکپیت۔ بلے رندا اللہ رب العزت وتی رسول ءَ را اے بابت ءَ گوشت کہ ہرچی بوت و بوت، بلے شما شر نہ کو۔ ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض۔ زیب نہ دنت پہ یک رسول یا اے گپ کہ اے کسے بلاہیں زوراکیں دشمن آئی دستا کپتا، آرا ہنچو ہالو ہالو یلہ بدنت یا ملامی بکنت و یلہ بدنت۔ تو اے ملام خیر گوشگ نہ بی، یعنی خون بہا۔ چہ آئی مالی بگر و آرا آزاد کن۔ اے چیز پہ یک نبی ءَ زیب نہ داں کہ 13 سال آئی ہمراہاں چہ ہمے مردمانی دستا زنگ و زاجرات کشتا، تکلیفش دیستا، ساہ و جانش شتا، عزت و آبروش شتا۔ اشانی سزا ہمشی کہ یثخن فی الارض، اشان زمین ءِ تہا جنگ و پروشگ و اشانی خون ریچگ و ذلیل و خوار کنگ بہ۔ بلے خیر، اللہ رب العزت ءِ مرضی و منشا گون ات۔ اشانی ساہ اشان پدا رست۔ پہ ہچ نبی ءَ شائستہ نہ اے گپ کہ آرا اینکسیں بلاہیں قیدی و بندی دستا بکپنت و آیانا انچو یلہ بکنت تا وقتی کہ زمین ءِ سرا چہ اشانی خوناں شری ءَ نہ رہتا و اشانی زراب و زور و اشانی نفس ءِ اے غرور تا وقتی کہ لگتمال نہ بوت۔ فرمان کہ تریدون عرض الدنیا، شمارا وہ دنیا ءِ کار ہست ات، دنیاوی وسائل شمارا ضرورت ات، شمارا اولاک نیست ات، شمارا توشہ و سامان نیست ات۔ آ ہم ہمے مالا جمع کنگا اتاں کہ اے مالا شمئے خلاف کارمرز بکناں۔ اشی بدلا اللہ رب العزت آیانا انچو گپت کہ چہ ہمے مالا، یعنی چہ قریش مالا، یک شریں اندازے شمارا دست کپت، آیانی اولاک، آیانی ہشتر، حتی کہ ابو جہل ماری مسلمانانی دستا کپت۔ دگہ چی پش کپتگ ات قرآن؟ شما دنیا لوٹت، واللہ یرید الآخرہ، اللہ رب العزت آخرت لوٹ۔ شما دنیا لوٹت و اللہ لوٹی کہ شمارا آخرت بدے۔ اگر چیزی کہ دنیا رسد نہ رسد، آخرت شمارا الم رسید۔ واللہ عزیز حکیم۔ اللہ رب العزت ذات زورمند و توانا انت کہ ہچبر کسی ای زور پروشت نہ کنت و حکمتانی خداوند انت۔ ہرچ کارے کہ کنت پہ حکمت و دانائی کنت۔ خیر، شمارا ہرچی کہ کنگی انت وہ شما کو۔ بلے لولا کتاب من اللہ سبق، یکے و اے کہ اگر اللہ فیصلہ غیبہ و لوح محفوظ ہمیں مبوتے، لمسکم فیما اخذتم عذاب عظیم۔ اے مالے کہ شما چہ اشان گپتت، پہ اشی مال، اے مالے گرگا شمارا زنڈین و مزنیں عذاب برسے۔ بلے اللہ فیصلہ دگہ چیزے۔ اللہ فیصلہ دو انت۔ یکی و اشی کہ اللہ مرضی ہمیش ات کہ آیانا اے کوہت و رنج و اے شکر موقع دست برسی۔ شکر ہبرے کہ شر بو بے سہر بچت۔ چہ زہمانی دپا درہت و پیداگیں آ دردانگیں پہ آئین بقول آ مئے لیڈر ابو جہل و اب فلان فلان و ہم ششتاں، بلے مئے اے دگرانی ساہ مارا دست کپت۔ اے و یک چیزے کہ آیانا شادکام کن، شکرگزار و منتوار کن۔ و اے گپے بژن آیانی دلانی تہا مانی کہ یار، اے ہمے مردم نہ اتاں، مارش گپت و بست و ملام کو، مارش باج گپت۔ ہمے بلال نہ ات کہ مئے دست و پادی بستنت و مارش زر گپت۔ ہمے زید بن حارثہ و اسامہ بن زید و ہمے خبیب بن ارت و ہمے صہیب رومی و فلان و فلان نہ اتاں، اے ہمے مردم اتاں کہ ما بیر و باری پریشان لٹے جنگا دم برت و عذاب دات، مرچی شمے دست و پاد ہمشان بستاں۔ اے حسرت ہمشانی دلانی تہا مدام پشت کپی۔ بلے خیر، اللہ ءِ نبشتگیں تقدیر پمشا شمارا چہ ایشی دگہ عذابے نہ رسی۔ اگر اللہ بلوٹتے و اللہ ءِ مرضی مبوتے، شمارا زنڈے عذاب رسی۔ نوں ہرچی بوت وہ بوت۔ نوں کہ ہرچی بوت بوت، فکلوا مما غنمتم حلالا طیبا۔ چیزے کہ شما چہ اشاں پہ مال غنیمت و روپ چہ اشاں پچ گپتا، اے پہ شما پہک و صاف و صاف و سلہ خوراک۔ بورتش پہ وش ورانی، پہ خوشگزرانی، پہ نوشجانی۔ شمارا نوشجان بات بقول دگہ لفظے۔ ہاں، بلے دیمترا و ہمیشہ واتقوا اللہ، ہمیشہ چہ اللہ ذاتا و چہ آئی حکمانی پروشگا بترسے۔ ان اللہ غفور رحیم۔ و اشی ہم بزانیت کہ شما ہر چی کو، پر شما ہم اللہ غفور الرحیم انت۔ و ہمے مشرکاں کہ چہ اشاں کسے بچت و اگر اے دوبارہ اللہ طرف بیائیں، پر آیاں ہم اللہ غفور الرحیم انت۔ حضرت خالد بن ولید، احد فاتح، ہمے خالد بن ولید، مسیلمہ ابن کذابی فتنہ فاتح، عراق چہ مجوسیانی دپا و چانی دستا پچ گروک، شام ءِ دروازگان ءَ ٹوکوک و قیصر روم ءِ آرام ءَ بروک، ہمشہ ان اللہ غفور رحیم۔ تو معنی اشیں کہ اللہ ءِ حکم و فیصلہ ہر چیز ءِ تہا مقدم ہے و اے مال غنیمتے کہ چہ کافران پہ جنگ شمارا دست کپی، پہ شما حلال و وش ورانی خوراکے کہ شمارا نصیب بات۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.